حبل خبركم تملكتنا كاب تي تغرنيا معد زينا نزعل استسناده صبصبات سناده انا لو تداليلو مالتيو نختكتاتلونا بخبرنا عدم معد زينا نمرحبون نازريت بريو حبيركم كصنحي سناي مكتسال بمكتل قدماي ሚኒስትር ጉዳያት ወጻና የተደመቀ መኮንን ዝተመርሐሉ ኢትዮጵያ ናብ ኩባ ሃቫና አትዩሎም አይተደመቀ መኮንን አብ ኩባ እንትበጽሑ ሐለፍቲ ሚኒስትር ጉዳያት ወጻት ሀገርን አምባሳደር ኢትዮጵያ አብ ኩባ ገነት ተሾመን አቀባብላ ገይሮምሎም አይተደመቀ አብ ኩባ አብዘሎም ጻንሒት ንኢትዮጵያ ሙካል አብ ጉባኤ መራሕቲ ጉጅለ 77 ከመሳተፉ ካብት ሚኒስትር ጉዳያት ወጻይ ዝረኸብነ ሓበሬታ ይረደም እቶ ጉባኤ ዘለው ፈተናታት ልምዓት ንምምካት አብ ግደ ሳይንስ ቴክኖሎጂን ምህዞን ከመዝዝት ድማ ተሐቢሮም مبل 15 ጉባኤ ኮሚሽነራት ፖሊስ ፌደራል ክልላትን መምሕዳር ከተማታትን አብ ከተማ አዲስ አበባ ተሳሊጦም ኮሚሽነር ጀነራል ፖሊስ ፌደራል ደመላሽ ገብረ ሚካኤል ሀገራዊ ሰላም ድሕንነትን ብዝበለጸ ጠናኺርካን መቅጻል ዘኽእል ዓቕምን ምፍጣር ዝዓለመ ጉባኤ ከም ዝኾነ ብሪሆም ፖሊስ ፌደራል ኢትዮጵያ አብ 2015 ዓ.ም አብ ዝፈጽሞም ተግባራት ለውጢ ዓቕሚ ምክልኻል ገበን ብሓይሊ ሰብ ዓቕሚ ምፍጻም ምውፋርን ብሎጂስቲክስን ልዑል ብርኪ ከም ዝበጽሐ ሓቢሮም ኣብ 2016 ዓ.ም ዝተጠናኺሩ ከም ዝቕጽል እውን ተዛሪቦም ቀዳማይ ዙርያ ስልጠና ላዕለዎት አመራርሓ ውድብ ብልጽግና ኣብ ከተማ አዳማ ተጀሚሮም السلطنة كإدا ودمندا بزبل مريح قاليو زسالت زلوم أبت زسالت كاب أبت سلطنة كاب كلن كل لاستو تقول على تامر رحا يساتفوا لهم مكتل بريزيدانتن حلف وانا بيت صحفتن تودب آدم فرح علامات سلطنة على تامر رحا هجرون على ملخون تلوات هناتات بمجنزاب فتناتات نابعدل بمغيار بارتي نهزب زاتو قلب فتسام زخل عام مرارحا نمفتاري لهم እቲ ፓርቲ ኩለ መዳይ ምዕባለን ምርጋጽ ኣብ ዝገብሩ ቃልሲ ኣተሓሳስባን ተግባርን ኣመራርሓ ሓድነት ክልዎም ወሳኒ እዩ ምባሎም ካብቲ ፓርቲ ዝረኸብናይ ሓበሬታ ይርዳእ በብብርኩ ዘለዎም ኣመራርሓ ብስልጠና ዓቕሚ ናይ ምህናጽ ስራሕ ተጠናኺሩ ከም ዝቕጽል እውን ሓቢሮም እቲ ስልጠና ን11 መዓልትታት ከም ዝቕጽል ድማ ተገሊጾም ኣብ ኢትዮጵያ ሕማም ዓሶ ጠፋዩ ዝብል ዝተሰሓተ ግንዛበን ጸገም ዘይምጥቃም ዛንዜራን ከም ዘለዎ ሚኒስተር ጥዕና ኣፍሊጦም ሚኒስተር ጥዕናን ኣህጉር ለኻ ማሕበር ቁጥጥር ሕማም ዓሶን ኣብ ኢትዮጵያ ብዛዕባ ዝካየድ ታሽዓይ ኣህጉራዊ ጉባኤ ቁጥጥር ሕማም ዓሶ መልኪቶም መግለጺ ሂቦም ኣብ መግለጺኦም ድማ ብብርኪ ዓለም ብሕማም ዓሶ ካብ መንጎ ዝሞቱ ሰባት ልዕሊ 96 ሚእታዊ ኣብ ኣፍሪካ ከም ዝኾኑ ገሊጾም زرجحت حمام لعلة 95 مئة ዝኸውን ኣብ ኣፍሪካ ከም ዝኾነ እቲ ሚኒስተር ሓቢሮም ወዳዕ ኩነታት ሕማም ዓሶ ኣብ ኢትዮጵያ እንትርአ ድማ ካብ ጸገም ጥዕና ሓሊፉ መሕለኻ ዕቤት ከም ዝኾነ ተላዒሎም እዋን ክራማት ምስ ምዃኑ ተተሓሒዙ ኣፍራይ ሓይሊ ካብ ስራሕ ስለ ዘተኣጓጉል መጠን እቲ ጸገም ኣብ ቁጠባዊ ዕቤት ዝኸፍዕ ዕንቅፋት ከም ዝኾነ ተሓቢሮም ካብ ዝብተወሳኺ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዘጋጥሙ ጸገም ጸጥታ ኣብ ተበጻሕነት ዘፈር ጥዕና ምዝሓል ለውጢ ከባቢ ኣየርን ካልኦት ተፈጥራዊ ጸገማትን እቲ ጸገም ንኽጋደድ ከም ዝገብርዎ ተገሊጾም
ኣብ ኢትዮጵያ ሕማም ዓሶ ጠፋይ እዩ ዝብል ዝተሰሓተ ግንዛበን ጸገም ዘይምጥቃም ዛንዜራን ከም ዘለውን እቲ መግለጽ ፍሊጦም ብምዃኑ ተጸገም ንምፍታሕን መጠን ዝርግሐት ሕማም በብርኪ ሃገርን ኣህጉርን ንምንካይ ካብ 6 ክሳብ 10 መስከረም 2016 ዓ.ም ዝጸንሕ ኣህጉራዊ ጉባኤ ከም ዝካየድ ተሓቢሩ ዩኒቨርሲቲ ዓዲግራት ኣብ 2016 ዓ.ም ሓደሽ ተምሃሮ ተቐቢሉ ንምምሃር ዘኽእል ዓቕሚ ከም ዝፈጠረት ዩኒቨርሲቲ ፍሊጦም ዩኒቨርሲቲ ዓዲግራት ናብ ዝሓሸ ብርኪ ንምስጋር ኣብ ዝግበር ከይዲ ኩሉ ብጽሒቱ ንኽዋጻ ድማ ጻውዒት ቀሪቦም ኣባድ ደመቀ ተወስኸሎም ስምምዕ ሰላም ስዒቡ ዩኒቨርሲቲ ዓዲግራት ብናይ ውሽጢ ዓቕምን ክእለትን ተጠቒሙ ከምኡ ድማ ካብ መንግስቲ ፌደራል ብዝረኸቦ ሓገዝ መሰረት ብዝሰርሖም ስራሕትታት ጽገና ተምሃሮ ተቐቢሉ ከይዲ ምምሃር ምስትምሃር እናሳለጠ ከም ዝርከብ ኣብ ዩኒቨርሲቲ ዓዲግራት ዳይሬክተሬት ኮሙኒኬሽንን ርክብ ዓለም ለኸን ዝኾኑ ኣይተ ዮሐንስ ከበደ ኒቲቪ ሓቢሮም እቲ ዝበጽሑ ውድመት ህዝቢ ብሓደ ግዜ ተኪና ዩኒቨርሲቲ ናብ ዝነበሮ ክንምልስ ኢልና እንተ ተጓይና ከቢድ እዩ ኣይሕሰብን ስልና ጠጦይና ክንቀርቡ ንኽእልና ስለዚ ከም ዩኒቨርሲቲ ኢና ወሲድና ብውሽጢ ዓቕምና ክንሰርሖም ዝግብኡ ነገራት እቲ ሰራሕተኛና ወዲብና ናይ ውሽጢ ዓቕምና ንጠቐም ካብ ፌደራል ንረኽቦ ድጋፍ እውን ተጠቒምና እቲ ዩኒቨርሲቲ ናብ ስራሕ ነእትዎ ዝብልና ወሲድና ብኡ መሰረት ከዓ እቲ ዩኒቨርሲቲ ናብ ስራሕ ክንእትዎ ክኢልና ኢና ማለት እዩ ሕዚ ናብ 7,000 ተምሃሮ ኣለዎ ኣብዚ ዩኒቨርሲቲ ቶም 4,000 ተምሃሮ ናትና እዮም ናይ ዩኒቨርሲቲኦም ቶም 3,000 ካብ ዝኾኑ ከዓ ካብ ክልል ትምህርቲ ቢሮ ዝተመደቡና ናይ 12 ክፍሊ ተምሃሮ ኮይኖም መጠናኸሪ ናይ ቲዩቶሪያል ትምህርቲ ዝወስዱ እዮም ጠቕላላ ኣብዚ ዩኒቨርሲቲ ናብ ከባቢ 7,000 ተምሃሮ ኣለውና እዮም ዩኒቨርሲቲ ዓዲግራት ዘለዎ ጸገማት ብምትዕርራይን ዝሕሸ ዓቕሚ ብምፍጣርን ኣብ 2016 ዓ.ም ሓደሽቲ ተመደብቲ ተምሃሮ ተቐቢሉ ንምምሃር እቲ ዩኒቨርሲቲ ትልሚ ሒዙ ኣብ ምስራሕ ከም ዝርከብ እቶም ዳይሬክተር ወሲኾም ኣረድዮም ተምሃሮ ንምቕባል ምድላው ጌርና ኢና ንኻል ህዚ ተመረቑ ተምሃሮ ኣለውና ተመረቑ ተምሃሮ እውን ኣብ ምርቕናን ኸነውፅና እቶም ናይ መጠናኸሪ ትምህርቲ ዝወስዱ ዘለዉ ተምሃሮ እውን ክወፁ እዮም ንስተወሰነ ስጋብ መስከረም ፍርቂ እዮም ዝጸንሑ ስለዚ እዚኣቶም ተወፅኦም ካልኦት ሓደሽ ተምሃሮ ናይ ምቕባል ዓቕሚ ኣለና እዩ ማለት እዩ ስለዚ ምስ ትምህርቲ ሚኒስተር ተነጋጊርና ኢና ሓደሽቲ ተምሃሮ ዞም 12 ወዲኦም ናይ ዩኒቨርሲቲ ዝኣቱ ተምሃሮ እውን ክምደቡልና ሓቲትና ስለዚ ሓደሽ ተምሃሮ ናይ ምቕባል ዓቕሚ እውን ኣለና እዩ ማለት እዩ ዩኒቨርሲቲ ዓዲግራት ናብ ዝሕሸ ብርኪ ንምስግጋር ኣብ ዝግበር ጻዕሪ ኩሉ ማሕበረሰብ ብጽሒቱ ንክፍጽም ዳይሬክተር ኮሙኒኬሽንን ርክብ ዓለም ለኸን ዩኒቨርሲቲ ዓዲግራት ኣይተ ዮሐንስ ከበደ ጸዊዖም ዩኒቨርሲቲ ብዙሕ ዕነት በጽሒዎ እዩ ስለዚ ዓዲግራት ዩኒቨርሲቲ ናብቲ ዝነበሮ ክምልስ ተኮይኑ መንግስቲ ብዝገበሮ ድጋፍ ጥራሕ ኣይኮነን ንምልሶ መንግስቲ ዝገበሮ ድጋፋት ኣለዎ እዮም ስለዚ ካብቲ መንግስቲ ዝገበሮ ድጋፋት ብተወሳኺ ከዓ ኣብ ውሽጢ ዓድን ኣብ ወፃእን ትነብሩ ፈተውት ዓዲ ተወለድቲ ናይ ዝኸባቢ ፈተውት ናይ ዩኒቨርሲቲ ተምሃሮ ዝነበርኩም እውን ውዳበታት ፈጢርኩም ክኾን ይኽእል ብግሊ ክኾን ይኽእል ንዓዲግራት ዩኒቨርሲቲ ናይ ማቴርያልን ናይ ገንዘብን ድጋፍ ክትገብሩ ትኽእሉ ምዃንኩም በዘጋጣሚ ሕብር ይደሊ ከም ዩኒቨርሲቲ እውን ንኽድጉፍና ደገፍ ክትገብሩልና ጻውዒትና ንቐርብ ብተወሳኺ ከዓ ዓለም ኣቀፍ ትካላት ኣብ ኢትዮጵያ ዝርከባ ይኹና ካብ ኢትዮጵያ ወፃኢ ዝርከባ ዓለም ኣቀፍ ትካላት እውን ነዚ ዩኒቨርሲቲ ተመሳሳሊ ድጋፍ ክገብራሉ ብዝዕድል ተጠቒመ መልእኽቲ ይሕልፍ ማለት እዩ
ኣብቲ ዝሓለፈ ዓመት ምስ ኣጠቓቕማን ምሕደራን ሰብኣዊ ረድኤት ተታሒዙ ብዓለም ለኻውያን ለገስቲ ትካላት ዝተለዓሉ ጉድለታት ንምእራም ኣብ ዝተፈላለያ ወረዳታት ከይዲ ምፅራይ ተኻይዱ ዝተረኸበ ጸብጻብ እውን ለገስቲ ትካላት ክፈልጥዎ ከም ዝተገብረ ኮሚሽን ኣመራርሓ ስራሕ ስጋኣት ሓደጋ ክልል ትግራይ ኣፍሊጦም። ኮሚሽነር ኣመራርሓ ስጋኣት ሓደጋ ክልል ትግራይ ዶክተር ገብረህይወት ገብረእግዚአብሔር ንኢቲቪ ትግርኛ ከም ዝበልዎ ዝተራዩ ድኽመታት ኣተሓሕዛን ምሕደራን ረድኤት ንምእራም ስጉምቲ ተወሲዱ እዮም። መጀመርያ ክልል ፀገመሎ የለን ናብዚ ሊኣቶን በቃ ፀገመሎ ኢልኩም ኣለዎ ክነፅረና ታስውን ምን ያዕልቕ መንገድ ደፅዩ ብሓባርም ክነፅር ንኽእል ኢና ንሕና ግን ዝጀሚርና ኣለና ግን ካብ ፌደራል ኣዲስ ኣበባ ማእኸሎም ዝገበሩን ኣብ ትግራይ ዘለውን ብቲም ደረጃ እውን ካብቶም ገር ሰናይ ትካላት ካብ ደገ ካብ ኣሜሪካ እውን ካብቶም ዶነር ኮይኖም ዶነርን ባክ ዶነርን ዘለውን ኮይኑ ክፃረ ተፈቲኑ እዩ ኮሚቴ ብላዕለዋይነት ክቡር ፕሬዚደንት አቶ ጌታቸው ዝተጣየሸ ብክልልን ብዞዋን በወረዳን ብጣብያን እውን እዚ ኩሉ ፈተሸ ተገይሩ እዩ ነቲ ስራሕትና እውን ጠቂሙና እዩ ማጆር ወዘይ ምፅራይና ምፍላጥና እውን ጠቅመና እዩ ስለዚ እዚ ከም ዘሎ ኮይኑ መጀመርያ ናይዚ ድራፍት ናይዚ ሪፖርት እውን ንዝምልከቶ ንህዝቢ ትግራይ ይኹን ያው ንህዝቢ ኢትዮጵያ ይኹን ዝምልከቶ እውን ሪፖርት እውን መግለፂ ተዋሂቡ ብኣካባቢ ናይት ኮሚቴ ካብኡ ብተወሳኺ እንደገና ክፀፍፍ ዝግብኦ ክፃረ ዝግብኦ እውን ኩሉ ወዲእና ሓዚ ንሕና ኢና ምፅራይና ወዲእና እዚ ይፈልጥዎ እዮም WFP ይፈልጥዎ እዮም CRH ይፈልጥዎ እዮም ካልኦት ኢንተርናሽናል NGOs ይፈልጥዎ እዮም ምክንያቱ ኢመርጀንሲ ኮኦርዲኔሽን ሰንተር ዝበሃል ብክልል ደረጃ ኩሎም UN ኤጀንሲን ኩሎም ኢንተርናሽናል NGOን ሎካል NGOን ዘለዎ ኣካላት ብሓባር ኮይንካ ዝግምገመሉ ፕሮግረስ እናተረአየ ዝኸደሉ ኩነታት ከም ዘለውን ቀሪው ለዘውዚ ዝነበሩ ነገራት መስተኻኸሪ ስጉምትታትን ፅንዓታትን ግን ብዝግባእ ተኻይዱ እዩ እቲ ዝብለካ ዘለኹ ኣብ ኩሉ ወረዳን ኣብ ኩሉ ቀበሌታትን ኮሚቴ ተጣይሹ ህዝብና ተሳተፈ ህዝቢ ድማ ርእይቶ እናሓዘ እናጠቆመ ዝኸደሉ ኩነታት እዩ ነይሩ ነዚ ትኽልል ከምቲ ቅድም ኢለ ዝገለጽኮ 9% ዝኣክል ህዝቢ ትግራይ ኣብ ከቢድ ጥሜትን ስቃይን ስለ ዘሎ ቅድሚ እዚ ዝስራሕ ስራሕም ስለዘይነበረ ብትኹረት እዩ ኣትይዎ ነይሩ ዶክተር ገብረህይወት መንግስቲ እቲ ግዜያዊ ምምሕዳር ኣብ ዘካይዶ ምፅራይ ዘረጋገፆም ጉዳያት ከም ዝስዕብ የብረው እዚ ናይ ፀጥታ ፀገም ኩናት እውን ጦርነት እውን ስለዝነበረ ናይ ሰላም ዝተረጋግኡ እውን ስለዘይነበረ ውሕሱ ስለዘይነበረ ከጋጥም ይኽእል እዩ ስለዚ ኣብዚ እዋን እዚ እቲ ህዝቢ ዝረኽቦ ዝነበረ ኣብ ሓደ ሓደ ዕዳጋታት ይሸይጥ ምንባሩ ዝሸይጥ ጥራሕ ዘይኮነስ ናብነት ስርናይ ዘየለ ንምሸላ ዝቕይር ምንባሩ ካልኦት ናይ ካሽ ባንኪ ተዓፅዩ ኢንተርኔት ተዓፅዩ ምንም ካሽ ኣብ ዘይነበረሉ እውን ሸይጡ ንመድሓኒትን ሓደ ሓደ ነገራት ዝገብር ዝነበረ ምዃኑ ዋላ ናይ ህዝቢ ጥራሕ ዘይኮነስቶም ገበር ሰናይ ትካላት ባዕሎም እውን ስርናይ ባዕሎም ይሸጡ እውን ከም ዝነበሩ ምክንያቱ ባንኪ ኣይነበሮምን ኣብ ባንኪ ዝነበረ መውፅኦም ክበልዑ ስለዘይኽእሉ እዚ ኩሉ እቲ ዝነበረ ዕፅዋን ከበባን ዝፈጠሮ ነገር ስለዝነበረ እዚኣቶም ተረኣዮም እዮም እዚኣቶም ኮነ ተባሂሉ ኩሉ ዝተጥፋእፈ ነገር ተሃልዩ ግን መንግስቲ ትግራይ ኣጻሪ ስጉምቲ ንምስበት ንድሕሪት ኣይብልን ስለዚ እቶም ዝመፁ ዝነበሩ ናይ WFP ሓለፍቲ ናይ CRH ሓለፍቲ ሱፐርቪዥን ወይ ድማ ሞኒተሪንግ እና ኤቫሉዌሽን ክገብሩ ካብ ደገ ካብ ዋሽንግተን ዝመፁ ዝነበሩ እዚ ኩሉ ኣረጋጊፆም እዮም ብዶክመንት እውን ተዋሂቦም እዮም እንደገና ካብ ዝተፈላለዩ ክልላት ኣብ ትግራይ ናይ ምግቢ ሕፅረት ስለዝነበረ ምግቢ ዘየኣቱ ስለዝነበረ ድማ ትርፈሎም ትግራይ ነው ዝለዓለ ናይ ዋጋ መሸጣ እውን ናብ ትግራይ ካብ ዝተፈላለዩ ክልላት ካብ ዓፋር ካብ ኣምሓራ ክልል ካብ ካልኦት ክልላት እውን ናብ ትግራይ ዝኣቱ ምንባሩ እውን ተረዳዲና እዚ ምንም ዝከሓል ነገር ኣይኮነን ኣብ ክልል ትግራይ ብለገስቲ ትካላት ዝወሃብ ረድኤት ድሕሪ ምቁራፁ ብክልላት ዝተገበረ ሓገዝ ናብ ድሌት ሓገዝ መብፅሑ ኣዘኻኺሮም ካብዚ ብተወሳኺ ኣቐዲሙ ዝነበረ መደብ ልምዓታዊ ሴፍቲኔት ኣብ ዝተወሰና ወረዳታት ከም ዝተጀመረ ገሊፆም ኣብ ትግራይ ዝነበረ ኩነታት ዝግባእ ሓደ ሓደ ምስ ናይ ተፈናቐልቲ ማእኸል እውን ሪኦም ስለዝነበሩ ናይ ኣዲስ ኣበባ ከተማ ምምሕዳርን ናይ ደቡብ ምዕራብ ዝበሃል ሓድሽ ክልልን ናይ ኦሮምያ ብሄራዊ ክልላዊ መንግስትን ካብ ፌደራል ድማ ሓደጋ ስጋኣት ኣመራርሓ ኮሚሽን ዝበሃል ዝተወሰነ ሓገዛት ዝገበሩ ነይሮም ምክንያቱ ናይ እኽልን
كأكل وطع زخون حجزات حجزهم كوجو وطع جن أو تجري إذا حلفوا شعب شمن تورعي من إقليم انقسقاس نهي تصح حجز بالبحال يعني ورا المالك ما يسفتني برنامج بالبحال نجيب نسرح بالبحال فول فورورك بالبحال أو راح توردات لا تجري أصلا معلم لا ثلاث توردات لا يسجده يقول لا تحتاج ولا أو دون تجري دمو أو راي عزو زي نجيب نسرح بالبحال كدم طورنت كدم هيناتون بروجكت يا برنامج سفتني مالك برنامج سريحات لقوا نجارين أو زي نتست تجمروا نجارنا لو كاري حتى شو حتى شيء كنت يقول لميتن عشرة حدا شيء تتكلم يقول جمر ولا بلا الوقت زي تشك مسجورو زي مس جمروا لقطع على يزمر دخل يخلوا كم أبصاب ريبورترنا بريو برهانة أبتز حلف ورحيت كالات الحبرات من قصة هنا UNHCR أوتشا خمون IOM كالوتن نتزل خونتات المعزابة بكل التجري عودات الساليت ألين زيناتنا حزونا قصليهم حزد ما أب حلوف إسران 4 ساعات أب محبراوي ميديا شفان أمتن زرخبو زعبتات الإعلام سرحتنا دهاب ياسين زغطلو دقائق حبريتنا كفلزنا خطني 5 نخونو قاعد حنمت أخي دهاب قاعد حنصنح أخي نزريت إيش موتاتا قداسي يوم حلوف إسران 4 ساعات شفان أمتن زرخبو محبراوي ميديا صبوا مبار نلومي أب حلوف إسران 4 ساعات عبيت زعبتات زنبرون شفان زرخبون زعبتات 3 قداتيوم اتحاد كوميشن هاجراوي مخكر إثيوبيا أبل أديس أبابا أجندة بمفلس ساتفو توكلتي كاب حموشته مسكرم جميرو كمهرس يوزبل كأودما أب تلمي لمعات 10 عامات أب مفلمتا 3 عامات لعلي 200 كيلومتر زرقح من قدي كمثالة منستر بلان لمعاتن أفريدو زبل سلسة زعبانا زخون دما أمانكو حيلتات السودان دقفت حيلتات زقبر قونسي نتا حقر نبزخف كوينات عرسنا عرسي اندعتوا مخانو فولي الأخ ود بحبرات منقستات قري زمزلو 3 زعباتات يحيز مزيز اللخو نازريت حزي نفت فلماي زعبقاتو كوميشن هاجراوي مخكر إثيوبيا أب أديس أبابا أجندا بفليس ساتفو توكلتي كاب صباح جميرو كفليو ازي ون قدميلو تساتفتين مفلاي زخلو تحبابرتي أكلات تفليوم يوم سلطنا ونوسيدوم يوم بكفله كتما ممحدار سلطنا كم استوحاومون وانا كوميشنر هاجراوي كوميشن بروفيسور مسفن أرعيا حابيروم يوم نتسلطنا زوسدو تحبابرت أكلات أبز حلفو 3 سمونات 10 شح تساتفتي بمفلاي نهاجراوي كوميشن كم زركبو اتم وانا كوميشنر قليصوم يوم كاب حموشته مسكرم أب زجمر سرح أب 11 كفله ختماتاتن أب 200 إسران وردتات ذات بمسلات كلتا كاب كفله محبرسب مس حاده تطبابقي كمرزو يوم بزيون ببركي كتما من محدار أب زكايد ذات أجندا مفلاي كلتا شحن 240 زخونو توكلتي كم ساتف تقليصلو بتمساسالي أب كل الجامبيلا كاب حموشته مسكرم جميرو 14 وردتات مفلاي تساتف تقكايديو بحافشة قبائي هاجراوي مخكر أبز قصل مفارق عامت كم دسالت تحبير له مالتي نبتغل أي زعبانا تنقاتو لما أبتلمي لمعات 10 عامات عام فلمتا 3 عامات لعلي 200 كيلومتر زرقح من قد كم تسالته مينستر لمعات بلانن أفريد أزبل زعبايو أبزيت المع 10 عامات كابل تشحن 13 عامات مرات كساب تشحن 15 عامات مرات أبزل لفزازمة لعلي 200 كيلومتر زرقح مريت مكيادو مينستر بلانن حرش لمعاتن قليص الله مالتيو أما فلمت 3 عامات تفزازمة ون عبيت قطبا نكتماتات مسفحفاح نمقراو سققر وسان مخانو أبتقمقام تقليص الله بلان كتمان من محدار مريت كتما مزمان قلقالوت كتما قربنا وتهنصا عودي كونستراكشن بستتلملو بوليسي من محياش أبز حلفو 3 عامات استتكبروا شتوتات مخانو تقليصو أب مسفحفاح كتماتات ستاندارد قلقالوت كتماتات اتوت بيت مازدقاجا مئكاب تكبارات سيفتنيت كتما من محدار مريتن سرعات كاداسكارن لمعات أبايتي قدارن كتمان عود من قدي ستوقنو تكبارات مخانوم ات مينستر قليص اللو كابستة لما 200
تسعة شح قرب أبايتون 37.9 مئة وزخون معوات كم استخاله كابتن مينستر استرخب حابريتا يملخت حزنا في سلسلة نموداتن زعبانان تنسجر دما أب مانجو حيلتات السودان دقفت حيلتاتن زجبر جنسي كاب معلتنا معلتي إندا جدة 5 مسا نابز خفقة كوينات عرس كم تسججرون فولي الأخو دبلورات من قصات جليس عملوا توم فولي الأخ فولكر فارزس نبيت مخرج أتاود دبلورات من قصات كم زجلسون ملك أو نأتيم اللو مالتيو أب السودان زلكونا تاتون نابز خفقة بركندا بس حمخاني مسحبرو بفلاي دما أب معرب دارفور استلعلى جونزي بقطف إن تسفعفحن ملك بهير إن حزة ممصيوم سحبرو بتوم حيلي والتعدرس تولع كوينات هي وثلع حموش تشح سبات بليعلو بتوسخون التكوينات 10 زخونو زيجاتات كم زوصلن نمليونات زخونو دما نمم مزبال كم زدارجة RFI سبسيبو لو مالتيو نازريت نلومي زنبرونا 3 زعباتات نزياني مثل نيرو دهب بسيدة ترخيبك حبريت أصل لازم كفل كنا عزيز إذا مسكن سنة جزء مسكنان نبز ترفو زعباتنا أن تنحلف تريتهم من درجة من زي ترجعت مهرتات فابريكا بعدها موعل نقطبها هاجر زلوا أبركتو زل على مخانو تحبيرهم نتأبطب على ميلفو من البرهان قرناي أبهاجرنا إثيوبيا تريتهم زي تمالو مهرتات فابريكا تفابريكم محابرسب كي يتقمم زبل مدنقر تاكم محللف مرأي إننا تلمدز مزا قدايو فابريكاتات كمالو غوز قباناوتي بزي من ملان سرعات قوصصر درجة زتحات مخانو نز تفترت أقام كم حد مخنات يلا دنماركتي أنغو تا بيا دنمارك في كان بيوتا أوروبا برو بكار جمانتي إفتيو جي قالوني شيء همامي ميتانولي فيدمون فعلما كلينسا جيجي بقالان الران أممو دبنتا جاتما نكسومس قالما فعلما كلينسا زيرو دبلما كومالما في شانتما دابني موتموتا قمتوماني قبطة ملكيسوف مرتسا أكتاي إبسامي جرا قباسني كان الجزيرة أبابايو كفاني توكنديس دونين كونتينر باتو في الكولي دانغالا ميتانولي فيدمت بيا دنماركت انغون بيتي في كامبيوت اوروبا برو بكار غمانيت يفتو جي غلتت كامباني غودا بيا دنماركين كان اومشامتي دونيتين اكدوني وان برو كلينس كان فال تاوني شي مامير سغانتاو جي غلسيس دونيتي مغالا كوبنهاغن تاديمس فوي كان رترغم مناسا كانتاسن بريزيدنتين كوميشني غمتا اوروبا اورسولا فوندرلين دوني قلنسا ينفالي كان أمو كينيان جيجرام قلنسا يرسوك فوزونتاني اندستري هارواس غرا الدنيا تفدنير جراو جيكما تماس أمنير رجرانيرو geejjibni galaanarraa guutummaan guutuutti gaazii kaarbooniirraa bilisaa akka ta'uuf yoo hojjennu dhiibbaa jijjiirama qilleensaa qofa qoolannee osoo hin taane indaastirii haarawaas addunyaan wal beeksifna carraa hojiis kumaatamaan uumna. doonittiin meetaanolii dhangala'aa bifa magariisaa kan fayyadamtu yoo ta'u baasii salphaa kan gaafattuudhas jedhameera. Neezerlaanditti Piroofeesarri qilleensa naannoo Olee Joon Neelsan keessattuu alkoolii meetaanolii iddoolee ho'iitti heddummatu naannoo baha giddugaleessaatti salphaatti oomishuun dooniiwwan biyyoota garaagaraa halkanii guyyaa baha giddugaleessaatti marmaaraniif salphaatti dhiyeessuun kan danda'amu ta'uu ibsaniiru. Fossil fuel is a hydrocarbon. Gaaziin uumamaas haayidrookaarbooniidha. Meetaanooliinis haayidrookaarbooniidha. Lamaanuu ruqoolee xixiqqoodha. Garuu meetaanoolii magariisa kana karaa salphaan oomishuu dandeenya. Baha giddugaleessaa bakka ho'i aduu itti heddummaatutti oomishuu dandeenya. Tarkaanfii cimaadha. Yeroo dheeraaf gaazii uumamaa irratti rarraanee as geenyeerra. Galma faalama qilleensaa 0.50 dhaabbatni mootummoota gamtoomanii qabatee milkeessuuf alkoolii meetaanolii magariisa kana fayyadamuun murteessaa akka ta'e kan gabaase Aljaziiradha. daawwattoota keenya kanatti aansuudhaan oduu biizinasii fi ispoortii daawwannee walitti deebina. Obboroo ganamaa ka'anii aduu waliin ba'uun waadaa jireenyaa lafaaf haaromsaa seenaa jiruu fi jireenyaatti seenessaa.
زينة محبرسب عالم ليبيا محجاز نخربارة بدب حبرات منجستات أو تقريبهم محبرسب عالم قبل ليبيا بزجات أما حدا جاوحج قدرات نزجات أمم كل 150 شح زجاتها محجاز نخربارة بدب عنا ودب حبرات منجستات أو تقريبهم أوشا بتحدجا قدرات نزجات أمم سبات خصوص حجز نمهاب 7.4 مليون دولار كاب حجز تأكلات يدلي إلهم تجنزب انت زي ترخيبو قطر موتي كوسخ كم زخل دمات انقيقوم توكال يونيسيف اب ليبيا ميشيل سيرفادي نعسر تشح سبات سخون ناوتاس حكمنا نحدش حن حدا 200 سبات سخون مناتهن كراونتن ملاخو قليتن بروغرام مقبي عالم بقدقو لعلحام مشاشح نزخونو بتحدقاز توقودو سدراز خون مقبي كغربي موالو أفريكا نيوز سابسيبو قاتلهم صبصبا سبورتيم كقربو حبرنا نكتاتل